اوشاق دانیشا بیلیر. یوخ، بابا، من اؤلوم. سن نه جور؟ نه وار، وئر گلسین، بالاسی. وئرمه‌سن قوزو بالان، پیخ پیم. یوخ. قوزو جانیم، بو نووا حلقه احتیاجدیر، آمما منجه یاراشماز او. آمما من کیمه کی یارغیلایام؟ ائله بیل قاشینا دا ایستیر. دا نئینه‌مک دا، بونو دا بوراخ. قوزو بالا. بالاجا حیوانی چوخ اینجیدیرسن ها. دا قورتار. نه وار، ترلتیمی، یوخسا قوزو بالا؟ یوخ. باشلا. سن باشلا. ایندی باشلا. قوزونو قایتار. سن. باشی، قیچی. گل بورا. تمبلتون، تمبلتون، بیر آز منطقی اول. قوی گله‌جک نسیل بیزی یارغیلاسین. اؤزون ایسته‌دین. آیاغیمی ائوه قویاندان ائله ایسته‌دین. سندن بو ایشی گؤروم. یوخ، سن الله تمبلتون. شاه‌گلده یئر آلما یومورتا یامانا قوناق. ائله ایندی یوللورام لبی شاه‌گلیه. اوغول تیم، نه قئییریسن؟ هئی‌سن؟ نه واریم داغیلدی، اوف. تیم، بیزی باشا ساچ، نئینیردین؟ دئ گؤرک، نئینیردین؟ من دئییردیم، هر نه چیخیر، بو قیرنادان چیخیر. بو قیرنادان؟ او رئیسدیر، دانیشا بیلیر. یئرییه بیلیر، هامیسی دانیشا بیلیر. اونلار جلسه زاد قورموشلار، بیلمیرم، ایت تولالارینا گؤره. تیموتی زیریلداق تمپلتون. هئچ بیلیرسن بیزی نه قدر اوزدون؟ لاپ اعصاب اولدوم بیله‌میزه. دوز دئییر، بیزی هیرسلندیردین. هیرسلندیم. استادیوما گئتمک ساعات تراکتورون تعطیل. اویونونا. دوز بیر اویون. یوخ، ایکی اویون. اوچ اویون. اوچ؟ دوزدور، اوچ اویون. آتان گئجه‌لیب. دؤرد اویون. اوچ اویون. هه، خیرداجا قارداشینلا ائوده قالیب محبتله کئچینرسن. آی بیچاره. بیرینجی دفعه ایدی کی، تراکتورون اویونونا گئتمکدن محروم اولوردوم. ائو بیله‌مه زیندان اولموشدو. هر ساعات بیر گون ایدی بیله‌مه. هره‌نین بیر ضعف نقطه‌سی اولور. تراکتورسوز یاشایا بیلمیردیم. اؤز الیمده دئییلدی کی. هئی، سئودیگیم موزیک. اوغول بالا، اوزولمه، بو دا کئچر. بلکه کؤمک ائله‌یه بیلم سنه. قاراقوش هر گئجه بویوندا، دالییا قالمادی قالادی سونوندا. زیندگانلیقدا واز کئچمه‌دی، گرک اوچاسیز سفئهلر. ساغ اول. آمما بو عصایا نه اولموش؟ اگر آیاغیم جادویی عصایا یئتیشسه‌یدی، ایکیمیزی ده قورتاراردی. پیست، تمبلتون. تمبلتون، قونوشمالی‌ییق. گئت گؤروم. قاراقوش هر گئجه بویونجا دالییا قالمادی قانادی. دا اوخوما، بو آهنگ منیمدیر، نه سنین. آنا آتام بونو منه بسته‌له‌میشدیلر. دوغرودان دئییرسن، آنا آتان ائله اونونلا مک‌کارتی‌دیلار؟ یوخ، تدله دنیس. سن هئچ اونلارین آدینی دا بیلمیرسن، فقط اونلاری مندن اوغورلاییرسان. سن اوغروسان، سن گرک زیندانا دوشه‌سن. باخ بیر، ایندی گرک اختلافلاریمیزی قیراغا قویاق. او، لولون وار؟ یوخ. او جور آغلاما، اوره‌ییم کئچدی. آی دده. ای الله، نییه بئله اولور؟ زیریلداق، آغلاما. آل بونو ساققیز آلاسان. یوخ، من سنین پولووو ایسته‌میرم. اوغول بالا، دئمیشدیم منیم ال-آیاغیما دولاشما. ائویمیزدن گئت، باخ. گل، باشی قالمیشیق. منیم ده هئچ کؤنلوم یوخدور بورادا اولام اؤزومو. به نییه منه باش آغری وئریرسن؟ سؤزون دوزو، من معمولی بیر اوشاق دئییلم. گئچ، بابا. اوست اوشاقلارین طرفیندن مأموریتیم وار. گؤیدن اوزایدان گلمیسن؟ هه، من سوپرمنین نوه‌سی‌یم. واه! گیج بئیین، من بیر شرکتین اورتا مدیرلریندنم. شرکت؟ نه جور بیر شرکت؟ بیر دقیقه. آل آغزیوا، بو امزیک هر نه‌یی گؤرسدر. من ده سوت امر اوشاق دئییلم. سال آغزیوا گئتسین. اؤزون یئ بونو. گرک سن امه‌سن، یئ. یوخ، من بونو آغزیما وورمارام. یئ. من هئچ بیلمیرم بو هاردان گلیب. هاردان گلیب مهم دئییل. هارا آپاراجاغی مهمدور. اوغول، ام بونو، تا کی باغلی قاپیلار آچیلسین. فیس فیس، شوشول، مومو، بوبو، قاقا، ممه، پپه، قودوق بوغان، امزیک. فرقلی آدلاری وار. آمما بونونلا حقیقتی بیلرسن. تئز اول، قیمراق اول!